بنگیج گوں ہدائے ناما کہ مہربان و درگوز کنوکیں۔ سید ہاشمی ءَ گوشتہ، وکاب شیل و ہک ءَ نالیں، سر مچنڈ و گروہ بریں، پہ ہزاری واہگے شور گپتگ و من ناسوار۔ منی آریپیں بوہیریں کماشان، واجہیں برات و دوستیگیں ہمبلان و ملوک مذہبیں مات و گہاران، گلیں دروت و درہبات۔ گڈ چہ درہبات ءَ ما مرچی گندگا ایں کہ یک جہاں پتائیں نادراہی ءَ درستیں دنیا پیتکا۔ اے راستے کہ نادراہی چہ دنیا ءِ بنگیجا گوں انسان ءِ سر ءَ ہمراہ آں۔ آ گوات و ہئور و سیاہ گواتاں بل، کہت و ڈکالاں بل، اے گرمپوک، سہروک، لاپدور، چمدور، اے کینسر، اے شکر ءِ نادراہی، و اے ہون ءِ پیژار، اشاں انسان ءِ تکے کشتہ۔ بلے اے نادراہیانی باروا طبیباں، داکتراں وتی وس کتا، اشانی علاجش کتا و درمان دارگش کتا و خدایا پدا وش کتگاں۔ بلے اے کمکے وہدیں کہ یک زوراکیں نادراہی ءَ سر کشتہ کہ ایشی ءَ کرونا گوشاں، چہ چین ءَ جاہ جتگ و دراہیں دنیا ءَ پتاتہ۔ اے ڈولیں نادراہی انسانی زند و اے جہان ءِ دپتر ءَ کہ استیں کس ءَ گواہ نہ کتہ۔ ایشی ءَ مرچی چاریں کنڈ کہ استیں پیتکگاں، انسان کشیں او یک تباہ کنوکیں نادراہی یے۔ نہ ایشی ءَ درمان ہا، نہ دارگ ہا، نہ دم و چوف ہا۔ اے یک پیما کہ استیں انسان ءَ کشانیں و گار کنانیں۔ نی مئے ہم چیزکے ذمہ داری بیتگاں کہ ما چیزکے گپ بجنیں۔ منی واجہاں، منی مات گوہاراں، نہ من طبیبیاں، نہ داکتریاں، نہ اللہ ءِ گولکیاں، و نہ منا چوشیں کراماتے ہا کہ ما یک پیما و یک حسابا کہ استیں ایشی ءِ علاج ءَ کناں یا ایشی ءَ گار کناں۔ اناں، اے چہ ہر کسی واکا دریں۔ ایشی ءَ ہچ نیست۔ ایشی ءِ علاج نیست دنیگا۔ نی منی مراد ہمیشہ کہ ما بلوچ راج چہ دنیا ءِ گوں اے جہان ءِ راجاں کم وانندہ تریں راج ایں۔ ما اے چیزاں مان نیاریں۔ باز برا گندگا آتکا مردم گوشاں ہرچی بی ہدا کن ہما بی۔ راستے، ہرچی بی ہدا کن ہما بی۔ بلے زاناں ما شما نہ گندگا نئیں کہ 50 لکھ مردم رائیونڈا یک وہدا نماز کن، ماہانی ماہ داں ہمودا ایں، مرچی اودا ہچ نے۔ ما شما زاناں نزانیں کہ اللہ ءِ جند ءِ لوگا خانہ کعبہ ءَ کہ استیں، مرچی اودا ہچ کہ استیں مردم نے زیارتا۔ زاناں ما شما نزانیں کہ اللہ ءِ ایدگہ مسیت ہوں ویران و ہر کا وتی لوگا نماز وانگیں۔ اے راستے کہ اے ہنچیں بیمناکیں نادراہی یے۔ ایشی ء نی مئے ذمہ داری ہمیش انت کہ ما چونکہ ناوانندہ تریں راجیں، ہنچو کہ سید ہاشمی ء گو، وقاب شیل و حق ء نالیں سرمچنڈ و گروہ بریں، پہ ہزاری واہگے شور گپتگ و من ناسوار۔ بزاں اے دنیا یک سنج و زینیں اپسے۔ وہدے اپس ء سنج و زین کنئے، اپس گڑا پہ تچگا کہ استیں ہما زور جاں۔ نی ہدابندی اگہ شاہ سوارے، گڑا آ اگاں ایشی ء سوار بہ بی، گڑا آئی ء چو ہور گواتا بار۔ بلے اگر شاہ سوارے نہ ایں، گڑا کہ استیں باز پدردی ہبرے۔ نی ظہور شاہ ء گوشتا کہ حق ء نالیں وقاب شیل و حق ء نالیں سرمچنڈ و گروہ بریں، پہ ہزاری واہگی شور گپتگ و من ناسوار۔ اے دنیا وت تیارے و یک اپسے گہرتیں، تیاریں، تیزیں، بلے من ناسواری آں۔ منی ناسواری ء مراد اش انت کہ منا اگاں علم کم ایں، من دگہ راجاں بچاراں اے دنیا ء چتو کنگایاں، من ہما ڈولا بکناں۔ چو نہ انت کہ من بگوشاں کہ من دستاں ششت نہ کناں، من دپوکا جت نہ کناں، من کہ استیں پلان جاگہ رواں نہ۔ داکترانی، عالمانی، حدیثانی، درستانی گونا گوشگ ہمیش انت کہ وتی لوگاں بہ بئے، کوشش بکنے کہ وتی لوگاں بہ بئے۔ و ہرچ گپے کہ جتگ انت شمارا، آ چیر نیاں چہ کسا۔ منی دزبندی گوں شمارا ہمیش انت، وتی راجا بلوچا اللہ درستاں نجات بدیاتیں، دراہیں جہان ء انساناں۔ بلے گوں بلوچا کہ آئی ء علم ء نزوریں، زانت ء نزوریں، یعنی چہ آدگہ راجاں، او روزگار ء کمزوریں، آ کوشش بکن داں حدے آئی دست رسی آدگہ راجانی نمونہ ء بکن، ہما ڈول ء بکن، آ زانتکاراں چہ مارا، آ طبیباں مارا سوج دیاں، آ عالماں مارا سوج دیاں، ما آہانی راہ ء بگریں، ما ہما ڈول ء بکنیں۔ گڑا انشاءاللہ تعالی ما وتی دل توکا جزم ایں کہ اے ہم ہستیں داں دیر ء نمانی۔ ایشی ء ہم ہما زوراک ء کہ آرتا، ہما زوراک کہ ہستیں ایشی ء گار ہم کن۔ دگہ من شمئے وہد ء گیشتر نہ لوٹاں۔ گوں شمئے دعا و نیکاں، عابد آسکانی، اللہ ء پناہ ء۔